بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، ما بعد. هذه القصيدة سويتها في الملك سلمان بن عبد العزيز حفظه الله ورعاه وآل سعود على مواقفهم المشرفة مع اليمن. أسأل الله أن يحفظهم ويحفظ بلادهم ويحفظ بلادنا وبلاد جميع المسلمين، آمين. أقول عظيم الشان يا علام الأحوال، تحق الحق وتحقق أملنا. إلى المسلم صدق في قول وأفعال، وحافظنا على السنة نصرنا عدو المسلمين. اليوم شغال وشافونا بدنيانا انشغلنا، خالفنا على الأطماع والمال، وذا منا وذا ما هم منا. يا أبو عبد الملك الصدق انقال، حظيت بثقه منهم ومنا. إلى الأرياق نشفت ود ما سال، معاجيبك يعزون المجنة. إلى الأرياق نشفت ود ما سال، معاجيبك يعزون المجنة. لهم وقفات من وقفات الأبطال بحد السيف والموت المحنة، لهم وقفة بصرف الدم والمال مع أصحاب الكويت وفي يمنا. هل العوج المقرن سم قتال، فلا ضاقت علينا هم جبنا. مع من حدته دنياه في الجال، يردونه على عرشه وغنى. وفي سلمان علق شعبنا مال، مليك المملكة والله ملكنا، فداه أرواحنا في كل الأحوال. إلى نادى بصوته ما اعتذرنا، من ينسى الوفا ما هو برجال، وجحاد الجميل ما هم منا. سلامتكم.